السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أعزائي الكرام، أعزائي الكريمات، في فيديو جديد على قناتكم تربوية مع الأستاذ محمد البخاري. مرحبا بكل متتبع جديد على نظام القناة ديالي، أرحب بك وأدعوك للاشتراك وتفعيل زر الجرس باش يبقى يوصلوك جميع الفيديوهات اللي كنقدم. القناة اللي غادي تلقى فيها إن شاء الله الدروس والفروض وكذلك امتحانات الإشهادية بالنسبة للمستوى السادس. مرحبا كذلك بالمتتبعين الأوفياء اللي دائما مساندين القناة، أرحب بكم مجددا وأدعوكم لكي تشاركوا القناة مع الأصدقاء والصديقات ديالكم باش يوصل الفيديو أكبر عدد من المستفيدين والمستفيدات إن شاء الله. إذا مرحبا بكم في مرحلة الفروض، المرحلة الثالثة من المستوى الخامس ابتدائي اللغة الفرنسية. بعد ما درت معكم فروض المرحلة الثالثة الخاصة بالنشاط العلمي، درت معكم جوج ديال النماذج بالنسبة للمستوى الخامس. اليوم غادي نبدا اللغة الفرنسية وغادي نبداو بلا كومبريونسون دو ليكري. لا كومبريونسون دو ليكري لو نيفو 5 اني دو لونسينيومون بريمير باليي 3 لاكتيفيتي ديال لا كومبريونسون دو ليكري. اذا مرحبا بكم. اذا عندي هنا واحد لو تيكست هنايا وعندي لي كاستيون ديالو، عندي خمسة ديال الاسئلة في لا كومبريونسون دو ليكري في الفهم. دونك كوم فو فويي il y en a ce texte titré de quelles sont les limites du smartphone، يعني شنو هما الحدود ديال الهواتف الذكيه. صافي غادي نقراو هذا لو تيكست ومن بعد غادي نجاوبوا على لي كاستيون بروبوزي ici dans la compréhension de l'écrit. Suivez avec moi. Quelles sont les limites du smartphone، ما هي حدود الهواتف الذكيه. De nombreuses possibilités، يعني بزاف ديال الامكانيات. Aujourd'hui grâce au smartphone، حاليا او لليوم بفضل الهاتف الذكي. ليترالمون تليفون انتيليجون، او لا بمعنى اخر الهاتف الذكي، دونك كنقولوا سمارت فون ولا تليفون انتيليجون. صافي هاتف ذكي. il est possible de passer des appels téléphoniques vidéo، اذا صار بامكاننا اننا نديرو دي زابيل، يعني اتصالات هاتفيه بالفيديو. صافي de prendre des photos، يعني اننا نلتقطوا صور. d'envoyer et de recevoir des mails، اننا نصيفطوا ونستقبلوا الايميلات. de surfer sur internet، يعني انك تعوم في الانترنت وتبحث مع راسك. de payer des achats en ligne، يعني انك تشري المبيعات او المشتريات من الانترنت. et même d'ouvrir une porte d'hôtel، وايضا انك تفتح واحد الباب ديال واحد الهوتيل، ديال واحد الفندق، انك مثلا تريزيرفي واحد الفندق غير من التليفون ديالك. تو سومبل بوسيبل، هادشي كامل ممكن، هادشي كامل اللي قلنا هنايا ممكن. ترو دو بوسيبيليتي، يعني بزاف ديال الامكانيات عاوتاني، اولا اكثر ديال الامكانيات. ميم دو بيردغ توت في بريفي، واخا انك غادي تفقد تقريبا الحياه الشخصيه ديالك والحياه السريه ديالك. سي لو ني با فيجيلون، الا ما كناش حذرين. اون افي ايضا افيك لي ريزو سوسيو، يعني مع وسائل التواصل الاجتماعي. سي تري سامبل دو دوني اكسي ا دي انفورماسيون كونفيدونسييل ا ان بورتي، يعني من السهل انك تعطي المعلومات الشخصيه او المعلومات السريه ديالك. بحال اش، بحال الاسم برينو، بحال الاسم العائلي لو نون، بحال لادريس يعني العنوان، بحال الفوتوغرافي يعني الصور، بحال لي فيديو يعني الفيديوهات عليك انت. سي لون نو في با اتونسيون، يعني الا ما كناش حاضرين. دي انديفيدو كو نو نو كونيسون با بوف ابروندر بوكو دو نو، يعني الا ما كناش حاضرين بعض الاشخاص اللي ما كيعرفوناش ممكن يعرفوا علينا كل شيء. صافي اولا ممكن يعرفوا علينا بزاف ديال الحوايج. اي نو سون با نيسيسيرمون بيان انتونسيوني، وهما ماشي بالضروره انهم يكونوا كيبغيو لينا الخير، يعني يقدر يكونوا هما كيبغوناش الخير وغادي يجمعوا داك المعلومات علينا ويسببوا لنا مشاكل. دونك هذا هو لو تيكست هنايا، عندنا لو تيتر ديالو هو هذا، وعندنا دو بارتي في هذا لو تيكست هذا. صافي نحاولوا نجاوبوا على لا كاستيون بروبوزي ici dans la compréhension de l'écrit. suivez avec moi. donc la première question، suivez avec moi dans la compréhension de l'écrit، de quoi parle ce texte، علاش كيهضر هذا لو تيكست هذا. دونك هذا التيكست هذا غير من خلال العنوان كيهضر على لي ليميت دو سمارتفون، يعني الحدود ديال الهاتف الذكي. دونك لو تيكست انتبهوا معايا، لو تيكست بارل ديال اش، بارل بيان، بارل سور لي ليميت، لي ليميت دو سمارتفون، حدود ديال لو سمارتفون. passe à la deuxième question. De combien de parties est-il composé relève leur titre. شحال من بارتي، شحال من مقطع كيتكون هاد لو تيكست هذا. دونك حنا قلنا il se compose de deux parties، وقالوا لنا عطيونا العنوان ديالهم. العنوان ديالهم هما de nombreuses possibilités et trop de possibilités. d'accord. دونك il est
Il est composé. Il est composé du ou bien de deux parties. Parties. Les titres. Les titres. Il y en a de nombreuses, nombreuses possibilités. Et trop de possibilités. Possibilités. Trop de possibilités. D'accord? Donc, à Douma, les deux titres. Nous avons la troisième question. Suivez avec moi. Quels sont les avantages du smartphone cité dans ce texte? Je n'ai pas l'ijabiyat de l'hawatif d'Akiya qui n'a pas le texte. L'ijabiyat qui n'a pas le faqra l'oula. Donc, partie l'oula. Aujourd'hui, grâce au smartphone, il y a le faqra de smartphone. Il est possible de passer des appels. Donc, à Oulhada, passer des appels téléphoniques vidéo, de prendre des photos, d'envoyer et de recevoir des mails, surfer sur Internet, payer des achats en ligne et même d'ouvrir une porte totale. Donc, le smartphone. D'accord? Donc, les avantages, il y en a, premièrement, passer des appels téléphonique vidéo, de prendre des photos, aussi d'envoyer et de recevoir des mails, aussi de surfer sur Internet, aussi de payer des achats en ligne et aussi d'ouvrir une porte d'hôtel. Donc, tous les avantages liés au smartphone. Ça fait toujours la quatrième question. Suivez avec moi. On parle ici d'un problème. Donc, cite un problème qui peut être causé par le smartphone. Donc, regardez, je vous dis, problème, le mouchkil, le smartphone. D'accord? Donc, le mouchkil, même de perdre toute vie privée, d'accord? Donc, c'est le smartphone. Et ça, je connais l'adresse d'Yana, le nom d'Yana, le prénom. Donc, c'est perdre toute vie privée si la hadirin, si l'on n'est pas vigilant. لما كناش حاليين غادي نفقدوا الحياة الشخصية ديالنا ولا الأسرار ديالنا. Question 5. Indique si ce texte est injonctif, narratif ou bien explicatif. Donc, هاد النص هذا واش هو injonctif ولا narratif ولا explicatif. Donc, هاد le texte, c'est un texte, واحد النص explicatif. C'est un texte explicatif. اللي فيه الشرح, يعني كيشرح لنا. Parce qu'il nous explique, ou bien parce qu'il explique, il explique quoi? Les limites. Les limites de quoi? Les limites du smartphone. Les limites du smartphone. يعني الحدود ديال الهواتف الذكيه. بهذا غادي نكون كملت لا فيديو ديال اليوم اللي كان كيخص لا كومبريونسيون دو ليكري فرد من فروض اللغه الفرنسيه المرحله الثالثه المستوى الخامس ابتدائي الموسم الدراسي 2021 2022. كنتمنى لكم كل التوفيق والنجاح. كنت معكم انا الاستاذ محمد البخاري والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.